اسكندر مليكي تونسي عايش في باريس اليوم عندي 6 سنين. قبل هذاك عشت مولود في تونس، خدمت هوني قريت هوني، بديت نلعب في الموسيقى في تونس avec des groupes de rock في السين روك التونسية في les années 2008, 2007, 2009. où ça fait 6 ans que je suis installé à Paris. Voilà, on a sorti un album l'année dernière, سجل في باريس. جينا المره هذه لتونس باش نلعبوه باش نعرفوا به في تونس ان بو. دونك فوالا سيتي سا ليكسبيريونس. اللي انا صغير ان فيت معناتها في العائله انا امي تغني ديجا، واحنا توانسه بصفه عامه عندنا زاد ثقافه الموسيقى معناتها وين تمشي معناتها كسوا في كاسكروتاجي في حجام في كذا فما ديما موسيقى تدور. وانا جدي كان زاد يلعب موسيقى شعبيه ان فيت. ابري سي اون باسيون، حاجه تجي ناتوريلمون ماهيش حاجه كي بروغرامابل معناتها جات دون مانيير اسي سبونتاني. فوالا تربيت بها كهو. بعديك شدت طريقها الحكايه بشوي بشوي. بعد كهو مشيت في كل الشيرات معناتها، خاطر انا كنت نسمع برشا موسيقى عربيه معناتها موسيقى عربيه، برشا موسيقى شعبيه زاده في العرق اللي في العائله. بعديك جو سوي انتريسي من ان اج اسي جون للروك معناتها، حبيته برشا الموفمون تاع الروك دوبوي كو جافي 13 14 ans معناتها. دونك فوالا فما بوكو دو بيرسوناليتي تبناو نتاع موسيقيين، فما اللي كان فيها راقد، فما اللي بدا يفيق، فما اللي خذا البلاصه من الاول، توا واحد اخر قاعد يخرج. تو سكون ابسورب ان سارتان مومون وقت اللي تبربش ويخرج ان فيت كون تو بروفوك il ريسورجي وتعمل بيه حاجه معناتها. انا نعزف ونلحن زاده ونكتب لي تكست نتاعي اسونسيلمون ان توكا في اللي نغني فيه. ميم سي فما مشاريع اخرى اللي كونوا نغني دي تكست نتاع عباد اخرين معناتها. مي انا ما قريتش، انا اوتوديداكت، ما قريتش من الاول ان توكا. بعد كي طلعت لفرنسا جي كومونسي، بديت عملت ميوزيكولوجي في السوربون. قعدت ابخي عام معناتها، قريت كان عام. بعد كي وقفت خاطر يافي عندي الخدمه باراليل، عندي لونجسترومون تاع السي دي والتحضير نتاعو. سينو قريت جيتار جاز، قريت تيوريك دون دي كور بريفي في فرنسا. دو لا رونكونتر ديجا مع مهدي عزايز اللي معايا في المشروع، اللي وقت اللي تعرفنا على بعضنا صافي 4 و 5 ans. جو لي كونتاكتي خاطر باش نقرا عنده جيتار ان فيت من الاول. دونك ابخي فوالا سا سي ديفلوبي ولينا مع بعضنا على المشروع هذايا. قوم بون اسم سي لو نون دو سين قوم. L'EP, on a sorti un EP. Un EP, ça veut dire un extended play. C'est un demi-album. Les albums, c'est au nombre de morceaux, ou bien pour 50 minutes, voilà 10 morceaux ou 9 morceaux plus, je sais plus. Donc, on a خرجنا juste 5 morceaux qu'on a enregistrés, arrangés في باريس. كتيبة essentiellement مكتوبة على حياتي أنا، كتبت على قصص نتاعي des histoires sentimentales qui m'ont marqué في حياتي، ولا mon rapport au monde، ولا mon rapport لتونس زادا اللي بدا يخرج في الموسيقى وقتها. خدمت c'était dans un esprit assez rock avec une شويه فيه جاز معناتها كومون دير معناتها يافي ان habillage جاز كي تي انتريسون. خاطر سجلت مع دي ميوزيسيان دو جاز فوتر مهدي، مي سيتي افيك برتران بيروار و اليكسي. سي دي ميوزيسيان اللي يلعبوا برشا جاز، دونك يجيو في مشروع روك عندهم une touche qui était assez sympathique معناتها qui était un peu différente من qui تلعب que avec des musiciens تاع روك. Donc voilà, Badika il a été plutôt mixé par Sofiane Ben Youssef, producteur ou arrangeur tunsi à Bruxelles. Et après, ça y venait, je suis fou, je suis parti. لعبنا في باريس، درنا به pendant 1 an et quelques في باريس. Ça a fait un bon écho. Maintenant on a des portées هكا نتاع باش نلعبوه probablement في l'intérieur de la France à partir de septembre الجاي. وجينا حبينا نجيو هوني لتونس اسونسيلمون باش نعرفوا بيه، خاطر سي با ميوزيك اللي ديجا مغني معناتها. الالبوم الاول خرج بالانجلي واسبري روك ان بو اوكسيدونتال معناتها، ميم سي عندنا دي مورسو وين فيهم حاجه اثنيك تونسيه معناتها. دونك سيتي امبورطون باش نجيو جاي هذه جات باهيه معناتها، كو سوا بارابور او راديو، كو سوا بارابور au public, par rapport à la scène تونسية، باش المشروع يتعرف معناتها pour commencer à le développer plus. وجينا essentiellement زادا pour travailler le nouveau disque وين فيه une autre approche تاع موسيقى un peu différente من الأول. الأول كان il était un peu plus spontané, c'était très très personnel. Donc du coup les mélodies ou les textes وكل c'était par rapport à حكايات qui m'ont marqué في حياتي. توا c'est un peu plus collaboratif déjà خاطر مرة هذه الكومبوزيسيون بدات مع مهدي من الأول اللي نخدموا مع بعضنا، سكي نتي با لو بروميير معناتها لو كا دو بروميير بي اللي كنت أنا بديت معناتها عامل
les textes, les mélodies et tout, et on les a arrangés ensemble. C'est un peu de fond. ومع الأولاد مع فابريسيو و Jean-Baptiste, ça a donné aussi une autre ouverture de champ possible. والمارياج مع دربوكا وطبلة, c'est un truc qui me tient à cœur pour بالنسبة للميزان اللي عندنا هوني والريتميك التونسية اللي qui fait partie de l'identité MTA déjà avant, pas artistique mais l'identité déjà personnelle et artistiquement c'est une extension ça a un sens pour moi, ici un mariage. Et on essaie de trouver une nouvelle forme et franchement on est content de la résidence parce qu'on est sorti avec 4 nouveaux morceaux qui sont pas mal. Bon, après c'est mon avis subjectif. Tawajina essentiellement pour faire la résidence, là on a l'Agora, on a le Kino. Bon, il y avait une date Fissosa qui était prévue mais qui a été annulée à la dernière minute. Et hier aussi on devait jouer mais vu Tarso, vu que c'était en plein air, on n'a pas voulu prendre le risque où ça a été annulé en plus. Donc là on a juste 2 dates, mais Malagé ça sera mieux. Sinon on a des dates à Wafiberis puis Montreuil qui vont venir en avril et en mai. Voilà. Oui. Bon, les textes جدد والموسيقى جديدة, je me prends plus la tête. قبل كانت فما ديما الكاتيجوريزاسيون نتاع أو تكست كان باللغة معينة voilà, فما un clivage ديما يصير هكا d'une manière inconsciente ou d'une manière un peu plus globale معناتها حتى مع chez les musiciens ou les songwriters. ما عينيش المرة هذه أنا j'essaie d'expérimenter حاجة مخلطة ça existe, hein, t'as beaucoup de morceaux اللي كانوا عندك des paroles فيهم مخلطين, ça reste un langage, comme la musique c'est un langage. Pas forcément لازم كان بلغة معينة, c'est un peu rigide ça, فهمت. C'est un truc un peu assez postmoderne, de mélanger, de jouer un peu avec les sens par rapport aux langues. Et ce qui est intéressant, c'est que les drani, l'aura, ça dépend mais les prononciations ou le phonétique. L'approche de la voix, elle est différente. Donc déjà, علاش نرى غني فما ورشات في جدد مكتوبين باللغة العربية القحة معناتها اللي كانوا باللغة الأم déjà ملود. احنا في تونس زادة essentiellement متربين برشا على الفرنسي بعد الانجلي, وحتى في المكتب والليسي مهمله اللغه العربيه معناتها. انا الاول هملتها معناتها وقت اللي كنت نقرا ما كنتش معدل معاها, مي سا ريست فيك وفيو كو عندي متاثر معناتها بالموسيقى العربيه بصفه عامه معناتها كسوا من العراق حتى لمصر. سيتي انتريسون باش تخرج معناتها plutôt que في dialecte تونسي ممكن نهار اخر mais c'est pas dans c'est naturel en fait. قبل كانت الكتيبه انا تخرج كان بالانجلي, اليوم ولات تخرج بالعربيه زاده, même si قبل عندي نكتب حاجات هكا بارسي بارلا, مي توا ولات حاجه فما فولونتي باش نكمل نبحر في الحكايه هذيك شويه. انا كل صباح باغ اكزومبل كي نقوم ديزون ما نقولش كل صباح, مي بالحق فما ممكن 5 ايام على 7 وقت نقوم الصباح عندي مرسو يبدا يرن وحده في راسي. دونك ساعات يبدا مرسو مزود, ساعات مرسوم تاع ميوزيك كلاسيك, ساعات تاع كذا. دونك كل نهار نقسمو ديزون الموسيقى حاجه اقوى لغه واحسن دواء للوجيعه اللي موجوده في العالم, كسوا اليوم كسوا البارح كسوا اللي بيجي غدوه. الموسيقى من احسن ما فما موجوده في الدنيا, كما قال نيتشه, عالم من غير موسيقى ما عنده حتى معنى. عندنا شين يوتيوب خرج عليها ديجا كليب في جويي ديرنيي, فما 2 كليب اخرين جايين قاعدين يحضروا للالبوم القديم. ان شاء الله نرجعوا نلعبوا في تونس. سينو عندنا باج فيسبوك تنجموا تتابعوا عليها, ميم سي اون ني با دون اون اوبتيك باش كل مره نبوستيو برشا حاجات. اون فيديو كي سور الي لا بروشينمون va sortir المونتاج نتاع لي فيديو اللي تصوروا في تونس والموسيقى اللي تسجلت pour découvrir plus même les nouveaux morceaux et la nouvelle énergie اللي قاعدين نبنيو فيها مع الجروب en fait. Voilà. شين قوم على يوتيوب, سينو على فيسبوك سي قوم ميوزيك باند, تلقاها الباج ديريكتومون. هنا سي ان بيرسوناج ازرق بلو توركواز مع جناح تاعك حاب يطير بيه, يذنب لازم يطير حتى بجناح واحد.